بسم اللہ الرحمن الرحیم۔ نو واجہ دوست و بزرگ، اللہ رب العزت فضل و کرم ہے کہ اللہ رب العزت دین محنت واسطہ مردمان وڑ وڑیں جاگہ ہا۔ اے کوہاٹ علاقہ ماشاءاللہ شے نام در ستی ہے۔ ما دین منت آتکگاں۔ بھئی بس بھئی الحمدللہ اللہ پاک مئے گو شمئے اور قیامت تک آؤکیں انسانانی پوریں کامیابی واسطہ دین داتا۔ دین بنیادی چیز کلمہ ہے۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ اللہ چہ سوا کس عبادت کے لائق نہیں اور محمد صلی اللہ علیہ وسلم اللہ رسول ہے۔ کلمہ مقصد اللہ ذات و صفات انچی ہر چیز بوگے اسی اور مخلوق چی اللہ رب العزت حکم و ارادہ چی بغیر ہچ نہ بوگے، یقین میں دلانی توکا بیتی۔ کلمہ فضیلت تو سک باز ہیں۔ شب بی یا روچ وانے کلمہ لا الہ الا اللہ، عمل نامہ نیکی لکھگ بی، برائی مٹائینگ بی۔ کلمہ ون دائرہ اسلام توکا۔